ڈیرہ بھائی مہر شبیر دا، مہر غلام یاسین دا، محمود کوٹ۔ ݙاند علی دا نوکر۔ منگو تو۔ ݙاند بھائی علی دا نوکر۔ میلہ بھائی ضلع ڈی جی خان۔ آمین۔ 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 اللہ آمین۔ بݨی کھڑی ہے تابعدار۔ ݙاند بشیر نر دا نام سائیکل۔ پارٹی وی بشیر نر، استاد منشی کپور، بلال کپور۔ ݙاند بھائی پنل بلانی دا۔ پارٹی بھائی ملک حنیف جاڑ، استاد انصر بلوچ۔ ݙاند بھائی حبیب اللہ ݙونے دا۔ ݙاند بھورا راجن پور توں۔ ݙاند رب راکھا۔ ݙاند رب راکھا۔ پارٹی بھائی استاد انصر بلوچ، اعجاز خان کھلول، عباس کھلول، ملک حنیف جاڑ۔ ڈیرہ بھائی حاجی حنیف جاڑ دا۔ ݙاند بلبل۔ میلے مالکاں دا ݙاند بھائی بلبل، حاجی حنیف جاڑ دا۔ ݙاند بھائی حاجی حنیف جاڑ دا۔ ݙاند بھائی ڈیرے دا سلطان، ضلع ڈی جی خان۔ تھوڑی دیر بعد میلہ بھائی شروع۔ ویڈیو بݨائی کردا، میں کوں ݙسیا کر۔ اڳے ڈینٹ والا تابعدار۔ سوت میرے حضور پاک توں وچ پاݨا لازم۔ ہاں، آیا کھڑے تیرا سوت۔ آ ڳئے تاں میلہ ہی شروع ہے۔ انصر بلوچ نے میلہ کرے شروع تھئے تاں۔ شانو کیا رہا تھا؟ میلہ بھائی ضلع ڈی جی خان، جڑاں والی وستی۔ میلہ مالک حاجی حنیف جاڑ، عبداللطیف جاڑ، انس جاڑ، استاد انصر بلوچ، اعجاز خان کھلول، عباس خان کھلول۔ اے میزبان پارٹی دی بامقابلہ پارٹی بھائی بشیر نر، استاد منشی کپور اینڈ فوجی مصطفیٰ، استاد وسیم بدھ۔ انہیں ݙو پارٹیاں درمیان مقابلہ ہوسی۔ میزبان پارٹی بھائی حاجی حنیف جاڑ، استاد انصر بلوچ، عبداللطیف جاڑ، انس جاڑ، اعجاز خان کھلول اینڈ عباس خان کھلول۔ اے میزبان پارٹی ہوسی ضلع ڈی جی خان، بامقابلہ پارٹی بھائی ضلع کوٹ ادو، بشیر نر، استاد منشی کپور، فوجی مصطفیٰ، استاد وسیم بدھ۔ انہیں ݙو پارٹیاں درمیان مقابلہ ہوسی۔ ݙاند بھائی اعجاز خان کھلول دا، ݙاند بھائی لٹیرا آ ڳیا بھائی، لٹیرا پارٹی انصر بلوچ۔ ݙاند بھائی اعجاز خان کھلول دا۔ ݙاند بھائی حاجی حنیف جاڑ دا، ݙاند بھائی بلبل۔ ݙاند بھائی حاجی حنیف جاڑ دا، ݙاند بھائی ڈیرے دا سلطان۔ ݙاند بھائی اعجاز کھلول دا، میزبان پارٹی بھائی ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی حبیب اللہ ݙونے دا۔ ݙاند حبیب اللہ ݙونا میراں پور۔ ݙاند بھائی عبدالستار سندیلے دا، ݙاند دا نام برانڈ آف سندیلہ۔ ݙاند بھائی برانڈ آف سندیلہ، چوک سندیلے توں عبدالستار سندیلے دا۔ پارٹی بھائی پیر بلال شاہ، بشیر بلال، استاد منشی کپور، ماہر مجاہد جانگ، ݙاند برانڈ آف سندیلہ پنڈ دیہات، ضلع مظفر گڑھ۔ ݙاند بھائی رمضان ارائیں دا، ݙاند غریب نواز خان گڑھ توں پنڈ دیہات۔ ݙاند بھائی ماہر غلام یاسین دا، ماہر حنیف دا، ݙاند بھائی علی دا نوکر۔ ݙاند بھائی فوجی مصطفیٰ دا، ݙاند بھائی سوہݨا سامت۔ ݙاند بھائی بشیر نر دا، ݙاند سائیکل ضلع کوٹ ادو۔ گروپ بھائی طوفان۔ ݙاند بھائی پنل بلانی۔ ݙاند بلبل۔ پارٹی بھائی میزبان ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی حبیب اللہ ݙونے دا، میراں پور، راجن پور۔ میراں پور، ضلع راجن پور نہیں؟ ضلع راجن پور۔ ݙاند بھائی رب راکھا۔ انشاءاللہ پیڑے چ آ ڳئے۔ پارٹی انصر بلوچ، مہربانی، شکریہ۔ اوکے، اوکے، اوکے صاحب، اوکے، مہربانی۔ اوکے۔ ݙاند بھائی ہاشم لغاری دا، ضلع مظفر گڑھ، مشہور مشہور ݙاند بھائی لغاری والا پڑ تے حاضر۔ پارٹی بھائی شوکت ٹانوری، وسیم بود، رفیق گبول اینڈ بلال گبول۔ ݙاند بھائی مشہور مشہور لغاری والا پڑ تے حاضر۔ ہاشم خان لغاری، حاجی قاسم خان لشاری، سربراہ میلہ، عبدالعزیز جاڑ، سارے حاجی عبدالرحمن جاڑ، ملک طارق جاڑ، سارے دوستاں شکریہ سائیں، دعا شعا منگواؤ سائیں، تے اپݨا شغل میلہ شروع کروں۔ استاد انصر۔ استاد بشیر نال آیا کھڑے۔ بہت بہت شکریہ۔ سائیں نوکر ہوں۔ آمین۔ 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 دستار بن میلے مالکاں۔ ڄام موسیٰ گݙاݨ دستار بݨے۔ بشیر نر کوئی دستار بݨے تھی ڳئے، استاد انصر بلوچ دستار بݨے تھی ڳئے۔ بھائی عمران کوئی دستار بݨے تھی ڳئے۔ استاد کرو، استاد کرو۔ مہر خورشید جانگلے کوں دستار بݨے تھی ڳئے۔ شالیمار ݙاند دے مالک مہر خورشید جانگلے۔ رمضان ارائیں کوں وی دستار بندی تھی ڳئی، اوکے، اوکے۔ استاد اللہ بخش پتافی کوں وی دستار بندی تھی ڳئی، استاد اللہ بخش پتافی۔ استاد انصر بلوچ کوں دستار بندی تھی ڳئی، استاد انصر بلوچ۔ ملک طارق جاڑ کوں وی دستار بندی تھی ڳئی، میلے مالک ملک طارق جاڑ۔ استاد کالو پہلوان ویلکم تھی ڳئے۔ استاد کالو پہلوان۔ میں تاں آیاں کوئی بے نسلاں تے نہیں۔ استاد کالو پہلوان کوں وی دستار بندی تھی ڳئی، استاد کالو پہلوان۔ حاجی محمد جاٹ صاحب، محبتاں دا شکریہ، چل مہربانی۔ السلام علیکم۔ بھائی الیاس، خیر ہے، ٹھیک ہو؟ ݙاند لاٹو ٹھیک کھڑے؟ شالا یکدم خیر ہووے۔ مہربانی، شکریہ بھائی، شکریہ۔ ݙاند بھائی ہاشم لغاری دا، مشہور مشہور ݙاند بھائی لغاری والا، ضلع مظفر گڑھ۔ تلے ݙاند بھائی ضلع کوٹ ادو قصبہ گجرات توں بشیر نر دا آ ڳیا۔ سناواں قصبہ گجرات۔ ݙاند بھائی سائیکل تلے آ ڳیا۔ مہمان پارٹی طرفوں ݙاند بھائی سائیکل تلے۔ بشیر نر دا۔ سوار اللہ بخش پتا۔ اتے ݙاند بھائی اعجاز خان کھلول دا۔ ݙاند بھائی لوٹیرا آ ڳیا، پارٹی انصر بلوچ، ملک حنیف جاڑ، اعجاز خان کھلول، عباس خان کھلول۔ ݙاند بھائی لوٹیرا اتے میلے دا پہلا جوڑ، ضلع ڈی جی خان۔ میزبان پارٹی طرفوں اتے ݙاند لوٹیرا، تلے ݙاند بھائی سائیکل۔ شارٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی بشیر نر دا ݙاند سائیکل اتے اعجاز خان کھلول دا ݙاند بھائی لوٹیرا۔ تلے سوار اللہ بخش پتافی اتے سوار انصر بلوچ۔ اتے ݙاند بھائی لوٹیرا، تلے ݙاند بھائی سائیکل۔ ݙاند بھائی لوٹیرا۔ لوٹیرا۔ ݙاند بھائی لوٹیرا۔ ݙاند بھائی لوٹیرا۔ مبارکاں بھائی اعجاز خان کھلول، عباس کھلول، میلے مالکو مبارکاں بھائی۔ حاجی حنیف جٹ، مبارکاں بھائی۔ رفیق گبول بھائی شوکت ٹانوری کوں دستار بندی کر۔ رفیق گبول بھائی شوکت ٹانوری کوں دستار بندی۔ استاد وسیم بود کوں دستار بندی۔ استاد وسیم۔ رفیق گبول دستار بندی کر۔ ݙاند بھائی ذاتی ملکیتی ݙاند بھائی استاد انصر بلوچ دا تلے آ ڳئے، ضلع ڈی جی خان۔ پارٹی حاجی حنیف جاڑ، طارق جاڑ، انس جاڑ۔ ݙاند بھائی استاد انصر بلوچ دا تلے آ ڳئے۔ اتے ݙاند بھائی ضلع مظفر ڳڑھ توں ہاشم لغاری دا آ ڳیا۔ مشر مشہور ݙاند لغاری والا، پارٹی بھائی شوکت ناری، وسیم گودرا، رفیق کپور، بشیر نار، استاد منشی کپور، مار مجاہد جانگلہ۔ ݙاند بھائی لغاری والا اتے آ ڳیا بھائی۔ میلہ مالک بھائی حاجی حنیف جاٹ، ملک طارق جاٹ، ضلع ڈی جی خان۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی استاد انصر بلوچ دا، ضلع ڈی جی خان، اتے ݙاند بھائی ہاشم لغاری دا، ضلع مظفر ڳڑھ، مشر مشہور ݙاند بھائی لغاری والا۔ تلے سوار انصر بلوچ، اتے سوار وسیم ٻدھ، اتے ݙاند بھائی لغاری والا۔ آیا ݙاند لغاری۔ ݙاند بھائی لغاری والا۔ آیا ݙاند بھائی لغاری والا۔ مبارکاں بھائی ہاشم لغاری، وسیم ٻدھ، شوکت ٹامری، مبارکاں بھائی ݙاند لغاری والا۔ بھائی بشیر نار، پیر زوار شاہ، مار مجاہد جانگلہ، بھائی رفیق گبول، بھائی بلال گبول، مبارکاں بھائی ݙاند لغاری والے۔ واہ لغاری والا واہ۔ میلہ بھائی ضلع ڈی جی خان۔ اے برابر۔ مبارکاں بھائی رفیق گبول، مبارکاں بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی رفیق، ملک ہاشم، فوجی مصطفیٰ، بھائی بلال، سارے دوستاں کوں ݙاند لغاری والے جا مبارکاں ہو ڳیا۔ ڈی جی خان دے وچ ون تھئے، میرے طرفوں مبارکاں۔ اوکے ہو ڳیا سائیں چاچو، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے، اوکے۔ مہربانی شوکت بھائی۔ تلے ݙاند بھائی فوجی مصطفیٰ دا، ضلع مظفر ڳڑھ توں ݙاند بھائی سوہݨا ساوالا۔ پارٹی میں رفیق گبول، بلال گبول، شوکت ٹامری، بشیر نار، پاک دوست گروپ بھائی بلال گبول۔ تلے بھائی فوجی مصطفیٰ دا، انصر بلوچ تیکوں چیلنج ہے، اتے ݙاند بھائی زور لا کے لا۔ تلے بھائی فوجی مصطفیٰ دا ݙاند بھائی سوہݨا سا لڳا ویندے، اتے زور لا بھائی۔ اتے ݙاند بھائی حبیب اللہ ݙاݨے دا ݙاند رب راکھا آ ڳیا بھائی۔ میرا پور راجن پور۔ پارٹی بھائی حاجی حنیف جاڑ، استاد انصر بلوچ، اعجاز کلول، عباس کلول، ملک طارق جاڑ، ݙاند بھائی رب راکھا۔ ݙاند بھائی رب راکھا اتے، تلے ݙاند بھائی فوجی مصطفیٰ دا۔ ہائی لیول جوڑ۔ منگ منگا بھائی، سڑی دا جوڑ لڳ ڳیا بھائی۔ تلے سوہݨا سانول، اتے بھائی رب راکھا۔ او۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ واہ تیری استادی۔ ݙاند بھائی حبیب اللہ استادی وݙی کیتی۔ ݙاوݨے دا کچا ہو ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی رانا گروپ اینڈ پاک دوست گروپ۔ تابعدار سائیں، محبتاں دا شکریہ۔ میلہ چس ݙیندا پئے۔ اے جوڑ کچا پکا تھی ڳئے، نہ تاں ٹھاکا چنڳا تھیندا پیا۔ اللہ خیر کرے، کچا پکا نہ تھیندا، چس آوے۔ ہݨ ݙیکھو۔ یاسر خان ساݙا دوست ہے۔ یاسر خان the welcome کریندے پئے اساں تابعدار۔ اتوار آلی وار ساݙا جلسہ ہے پیا۔ نور شاہ، نور شاہ ویرو چوک تے انشاءاللہ۔ ویرو چوک تے۔ اٹھ اٹھ جوڑ ہوسن۔ اٹھ اٹھ جوڑ ہوسن، ٹھیک ہو۔ کوئی کائنی۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ نمبراں the game تھی ڳئی ہے۔ نمبراں the game. Okay, مہربانی، شکریہ، مہربانی۔ اوکے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی فوجی مصطفیٰ دا، اتے ݙاند بھائی حبیب اللہ ݙاوݨے دا، ݙاند بھائی رب راکھا۔ تلے سوار وسیم ٻدھ، اتے سوار انصر بلوچ۔ تلے ݙاند بھائی سوہݨا سانول، اتے ݙاند بھائی رب راکھا۔ ݙاند بھائی سوہݨا سانول، واہ فوجی واہ۔ ݙاند بھائی فوجی مصطفیٰ دا سوہݨا سانول۔ مبارکاں بھائی مکمل ضلع مظفر ڳڑھ کوں مبارکاں ݙاند بھائی سوہݨے سانول دیاں۔ بھائی رفیق گبول، بھائی بلال بشیر نر، استاد اللہ بخش پتافی، استاد منشی کپور، مبارکاں، مار شبیر، مبارکاں بھائی جان۔ ݙاند بھائی سوہݨا سانول، واہ سوہݨا سانول، واہ۔ کھڑا کے تلے کیڑھا کھول آسے نا؟ میں پروں کھڑا میں، میں کہیا یار تلے فوجی والا کھڑے، میں کہیا جیڑھا چلا تاں چنڳا ہووے کھول آویں، چنڳا ایہو جی پھٹا بھائی۔ لبھی وی نہیں۔ اے ماڑا نہ سمجھے فوجی والے کوں، فوجی والا ستاری وی کوئی پے۔ زندہ باد، واہ، زندہ باد۔ واہ بھائی رفیق گبول، واہ، واہ بشیر نار، واہ۔ ݙاند بھائی سوہݨا سانول، واہ سوہݨا سانول، واہ۔ بھائی رفیق گبول تیکوں مبارک بھائی، بھائی بلال گبول مبارک۔ بشیر نار، فوجی مصطفیٰ، بھائی پیر زوار شاہ شوکت ٹاوری ݙاند تساں چیلنج کر کے تلے جتے۔ اتے استاد انصر زور لائے، ٹھیک ہے، لیکن ݙاڈھا ݙاڈھا ہوندے، ہیݨا ہیݨا ہوندے۔ تہاکوں اللہ عزت ݙتی ہے، تہاکوں مبارک ہو۔ اوکے۔ پاکستان زندہ۔ اینوں سوہݨا سانولا آہدن بھائی جان۔ واہ فوجی واہ، تیریاں محنتاں۔ السلام علیکم شوکت بھائی۔ ݙاند لغاری والے دی، ݙاند فوجی والے دی، ساریاں کوں مبارکاں۔ اوکے ہو گیا سارے دوستاں کوں۔ خیر مبارکاں، اوکے، مہربانی، شکریہ۔ حضور بخش مونڈ عرف حشری تیکوں مبارکاں۔ ٹھیک ہو گیا۔ بھائی ماجد تیکوں ڈھیر ڈھیر مبارکاں نال سوہݨے سانول جا، اوکے ہو گیا۔ او تے ݙاند بھائی پنل بلاݨی دا آ ڳیا بھائی، پنل بلاݨی۔ پارٹی بھائی حاجی حنیف جاڑ ہے، استاد انصر بلوچ۔ ݙاند بھائی پنل بلاݨی دا اتے آ ڳیا بھائی۔ تلے ݙاند بھائی عبدالستار سندیلے دا، برانڈ آف سندیلا۔ پارٹی بھائی نعمان مندور۔ ݙاند بھائی برانڈ آف سندیلا تلے۔ اتے ݙاند بھائی پنل بلاݨی دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد ریاض حجاݨہ، پیر زوار شاہ آف راجن پور۔ جی ہاں۔ تابعدار، محبتاں دا شکریہ۔ میلہ چس ݙیندا پئے۔ اللہ خیر کرے۔ جوڑ ہی میں جپ ونڄن جلدی جلدی۔ چس آندی کھڑی ہے۔ فوجی والے جا مبارکاں تک۔ خیر مبارک۔ ݙاند بھڄ بھڄ ݙکھائے۔ اللہ مالکاں دے نصیب کرے۔ مہربانی، شکریہ۔ اوکے، اوکے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی عبدالستار سندیلے دا، برانڈ آف سندیلا۔ اتے ݙاند بھائی پنل بلاݨی دا، ݙاند بھائی سانول۔ تلے سوار استاد کالو، اتے سوار انصر بلوچ۔ ݙاند بھائی پنل بلاݨی دا۔ ݙاند بھائی پنل بلاݨی دا جا۔ موسے کڈھݨ دا۔ مبارکاں بھائی، مبارکاں۔ استاد انصر بلوچ، مبارکاں۔ مبارکاں بھائی جان صاحب، حاجی حنیف جاڑ مبارکاں بھائی، ملک طارق جاڑ مبارکاں بھائی جان۔ ملنگی دی۔ جتھوں جانی واپس ولݨا نی۔ شہباز چمن لاتے ہونے۔ بن مالی ہرگز پھلݨا نی۔ او کالوا جتنا بھڄدا رہ پر لیکھ متھے دا ٹلݨا نی۔ جرم رسے میں ٹھیک تاں نہیں ہو، آپ ݙسا میں کیا کیتی۔ جیویں ونڈ ونڈ چیزاں انج رکھدے، ویندے جھوک لݙئی میں کیا کیتی۔ ہک جرم جا لکھ معافیاں منگساں، ویندے ذمے لئی میں کیا آکھے۔ او ݙو ݙو نی کالوا مولا ݙے کھڑی دے ݙس میں کیا آکھے۔ السلام علیکم۔ بھائی جان، ݙاند تہاݙا۔ بھائی پنل بلاݨی، ݙاند جیتݨ تیکوں مبارکاں، ݙاند تیرا چنڳا بھڄ ڳئے۔ جام موسے کڈھݨ کوں، عبدالستار کوں، سارے دوستاں کوں، بھائی حبیب اللہ ݙوݨے کوں مبارکاں۔ پورے میران پور والے دوستاں کوں مبارکاں۔ اوکے ہو گیا سائیں، مہربانی، شکریہ۔ پاکستان۔ اتے ݙاند بھائی رمضان ارائیں دا آ ڳیا بھائی، ݙاند غریب نواز، ݙاند بھائی رمضان ارائیں دا، ݙاند بھائی غریب نواز آ ڳیا بھائی۔ تلے ݙاند بھائی حاجی حنیف جاڑ دا، ملک طارق جاڑ دا، ݙاند بھائی ڈیرے دا سلطان آ ڳیا بھائی، میلے مالکاں طرفوں، ضلع ڈی جی خان طرفوں۔ تلے ݙاند بھائی ڈیرے دا سلطان آ ڳیا بھائی۔ تلے ݙاند بھائی ڈیرے دا سلطان، پڑ دا بھائی حاجی حنیف جاڑ دا، انس جاڑ دا، عبداللطیف جاڑ دا۔ میلے دے مہمان خصوصی، میلے دے مہمان خصوصی۔ عبدالسلام ناصر، welcome تھی ڳیا بھائی عبدالسلام ناصر۔ میلے تشریف گھن، سیاسی سماجی کارکن۔ بیان نہیں رہ ویندا۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی حاجی حنیف جاڑ دا، ݙاند بھائی سلطان۔ اتے ݙاند بھائی رمضان ارائیں دا، ݙاند بھائی غریب نواز۔ تلے ݙاند بھائی ڈیرے دا سلطان، اتے ݙاند بھائی غریب نواز۔ لڑائی ݙانداں دی بھائی۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، ݙاند دیرے دا سلطان تے ݙاند غریب نواز دی۔ جو وی ثالثی فیصلہ، جو وی ثالثی فیصلہ۔ ہاں بھائی، ثالثی کر، ثالثی۔ ثالثی آواز، ݙوہیں ݙاند برابر ہو ڳئے۔ ݙاند غریب نواز تے ݙاند بھائی دیرے دا سلطان برابر۔ مبارکاں بھائی شبو رہی، رمضان رہی، ݙاند بھائی غریب نواز اینڈ دیرے دا سلطان، ثالثی آواز، ݙوہیں ݙاند برابر۔ دیرے والے دوستاں کوں مبارکاں تے خان گڑھ والے کوں مبارک۔ ملک طارق جڑ مبارک۔ حاجی حنیف جڑ مبارکاں ݙاند بھائی سلطان دے۔ ݙاند بھائی سلطان، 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 ثالثی آواز برابر ہو ڳئی۔ ثالثی آواز بھائی ملک طارق جڑ، حاجی حنیف جڑ۔ ڈیرے غازی خان والے کوں مبارک۔ او استاد انصر، او چپ میاں۔ استاد انصر تیکوں ثالثی آواز تھی ڳئی برابر۔ تیکوں مبارک ہو۔ خیر مبارک۔ غصہ نہ کر، میلا جو اڳلا جوڑ جوڑ۔ میلا ݙاند آخری۔ تیکوں مبارک ہو، اوکے ہو ڳیا پاکستان۔ اوکے ہو ڳیا، اوکے، اوکے، اوکے۔ السلام علیکم۔ بھائی حاجی حنیف جڑ، ݙاند بھائی سلطان۔ ثالثی آواز برابر ہو ڳئی۔ ݙوہائیں پارٹیاں کوں مبارکاں، ڈی جی خان والے کوں مبارکاں تے ارائیں برادری کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ شغل چنڳا تھیندا کھڑے۔ پاکستان زندہ باد۔ چل ݙاند بھائی حاجی حنیف جڑ دا، طارق جڑ دا، ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی بلبل تلے آ ڳیا بھائی، میلے مالک۔ تلے ݙاند بھائی بلبل حاجی حنیف جڑ دا۔ اتے ݙاند بھائی مہر غلام یاسین دا، محمود کوٹ توں، ضلع مظفر گڑھ۔ مہر حنیف the, group طوفان، پارٹی مہر مجاہد جانگلہ۔ ݙاند بھائی علی دا ناں کرو۔ ݙاند بھائی مہر غلام یاسین دا، مہر حنیف the. Group بھائی طوفان، ݙاند بھائی علی دا نوکر اتے۔ اتے ݙاند بھائی علی دا نوکر۔ مہر یاسین دا اینڈ مہر حنیف دا۔ ݙاند علی دا نوکر، گروپ طوفان، پارٹی مہر مجاہد جانگلہ اینڈ بشیر نال۔ تلے ݙاند بھائی بلبل، بلبل۔ حاجی حنیف جڑ دا، ضلع ڈی جی خان، میزبان پارٹی۔ چھوٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی حاجی حنیف جڑ دا، ݙاند بلبل۔ اتے ݙاند بھائی مہر غلام یاسین دا، مہر حنیف دا، ݙاند بھائی علی دا نوکر۔ تلے سوار انصر بلوچ، اتے سوار استاد منشی کپول۔ تلے ݙاند بلبل، اتے ݙاند بھائی علی دا نوکر۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ یونس بھائی، محبتاں دا شکریہ۔ توں لیٹ ہیں، ݙاند تیرا لٹیرا بھڄ ڳیا ہے۔ تیکوں مبارک ہووے، جیت ڳئے، اوکے ہو ڳیا میرا۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، ݙاند بھائی حاجی حنیف جڑ دا بلبل تے ݙاند بھائی مہر شبیر دا علی دا نوکر۔ جو وی ثالثی فیصلہ آوݨے تہاکوں ݙسیندے، جو وی ثالثی فیصلہ آوݨے تہاکوں ݙسیندے۔ پیر زوار شاہ دا فیصلہ، ثالثی فیصلہ۔ ݙاند علی دا نوکر ویندا۔ ثالثی آواز ہے۔ ثالثی فیصلہ اے ہے، باقی ݙوہائیں پارٹیاں ہر پاسے زور دا۔ میں ویڈیو ݙیکھ گھنائے دوستو، ثالثی ہو ڳئی ہے۔ ݙاند علی دا نوکر ون تھی ڳیا تے باقی ویڈیو ݙیکھ گھنائے دوستو، ساری مجبوری ہوندی ہے، کیا کر سکدے ہیں بھائی۔ ہاں، مبارکاں بھائی، مہر علی، مبارکاں۔ مجاہد بھائی، مبارکاں، مبارکاں، مبارکاں۔ مبارکاں ویر۔ استاد کالو پہلوان مبارکاں۔ ݙاند علی دا۔ مبارکاں بھائی مہر علی۔ السلام علیکم۔ بھائی فوجی مصطفیٰ، شوکت بھائی، ملک ہاشم لغاری، استاد وسیم بدھ۔ ݙاند سوہݨا سانول، ݙاند بھائی لغاری والا ون تھئے، تہاکوں مبارک ہووے۔ مکمل خیر مبارک، مکمل ضلع مظفر گڑھ کوں مبارک۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ Okay, okay, okay. السلام علیکم۔ بھائی مجاہد جانگلہ، مہر حنیف، مہر شبیر، مہر غلام یاسین، استاد کالو پہلوان، گروپ طوفان۔ حاجی عاشق۔ حاجی عاشق کوں، مستری اقبال، مہر خورشید کوں مبارکاں۔ ثالثی آواز ون۔ ٹھیک ہو ڳیا۔ تے بھائی سعید خان کوں مبارکاں، بلال بھائی کوں مبارکاں۔ ٹوٹل طوفان کوں، ٹوٹل گروپاں کوں مبارکاں۔ میں انصر بلوچ کوں آکھ چلے، ہار ڳیا کر، ہار کوں ہار۔ تابعدار ہو۔ میری ڳالھ سݨو، میں سارے نال بھائی۔ ہݨ میں دریاب خیال۔ ٹھیک ہو ڳیا۔ تہاکوں مبارکاں، مکمل طوفان گروپ کوں مبارکاں۔ Okay, okay. السلام علیکم۔ استاد انصر بلوچ، ݙاند دیرے دا سلطان، ثالثی آواز اوندی وی برابر ہو ڳئی ہے۔ ݙاند بلبل دی ثالثی آواز کیتی ہے پیر زوار شاہ۔ جی ہاں۔ ݙیکھو ساݙے اساں ویڈیو والے۔ جی ہاں۔ جیڑھی ثالثی تھیوے ساݙا آکھݨ حق بݨدے، لیکن ݙاند بلبل کوں وی پڳ ٻدھیج ڳئی ہے، تہاکوں مبارک ہووے، میلے دیاں مبارکاں ہوون۔ شام کوں ہر دوست ویڈیو ݙیکھ گھنسی، فیصلہ آپ کر گھنسی۔ اساں کوئی فیصلہ نہیں کر سڳدے، ساݙے واسطے ݙوہائیں ڳالھ برابر۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ اوکے ہو ڳیا، باقی۔